کازمنو زباہ دے دکابے پر اب قسم شزد اللہ رسول ما دا رسول اللہ خو زمانہ ما او زمانہ میں سر لکلے شویر کافرانو چلکلے چھ محمد منو دا عبداللہ بچی منو دا عبدالمطلب نسی منو خمونتا رسول نمنو دا رسول نام ورن جدا کا صحابہ کرام بعد خبگان راغے چھ دا خود اللہ رسول دے دا دا جبریل امین رسول دے دا دا مکاسبان رسول دے دا خود تمام کائنات رسول او کافران نمانی یا اللہ دا بڑے رگرانوی کونانو سردار عمر فاروق تو فرمال چراشا دا صلح نام و آخر او صدیق اکبر لے ورکا چھ دا رسول اللہ نام ورنکڑ گی صدیق اکبر پستر کو مبارک بانیوں کے راغلے گریبان مبارک دو کے بھئی گر مبارک الوند شلال لاسو نے جوڑ کرل دا محمد رسول اللہ قدم مبارک کے نازے یا رسول اللہ پلارا مور میں در نظار شاہ زما تھنو بدن دن قربان شاہ زما گتے دے ماتشی اقد پو اور باندے اس وزے واللہ کا بد صلحے دا کتابت ند رسول اللہ نام کٹ کما سر با قربان کما جان با قربان کما بچی با قربان کما تاجو تخت وقت و بغ با قربان کم خو محبوبا گت بد مادی شیلا نمبت کٹن کما صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ و جڑا جڑا گر لمن شلا اوہ کے مبارک راغلے پگریبان کی روزے ہوئی محبوبہ کتران نخبکے یا رسول اللہ کا اللہ رانا نخبکی گی محبوب مان جبریل امین اور رحمت للعالمین نخبکی گی واللہ کا بستا دنون دا رسول اللہ کٹ کما زما خورد رک دستا بین رسید لینا زما پروح کی خستا من دا زما دی قسم وے محبوب خور بقبول کم خستا نامن کٹ کو ما صحابہ کرام حیران لے محمد رسول اللہ میں فاروق اعظم تو فرمائے چراشا زما مشریار یار غار سور زما دا جن مل گرے زما دا وفات مل گرے زما دا گنبت خدرہ مل گرے زما دا میدان حشر مل گرے انکار کئی ابو بکر صدیق انکار کو راشتت ندا نام کٹکا فاروق اعظم دا خفگان نستر گسریش زبکی طرح گزار شو چھگے کچھ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ واللہ لقد انت رسول اللہ لقد انت لرسول اللہ اے زمان محبوبہ زمان دی بخدے قسم ہوئی پکابے میں قسم ہوئی دکابے پھربو زمان دی دزمو کا اسبانو متخالب باندے قسم ہوئی اے محبوبہ تو خام خاد اللہ رسول تن با قربان کمان بدن با قربان کمان اے چمن وطن با قربان کم محبوب جہاد کو وینتو یوم خستانا من رسول نکٹ کو ما عمر فاروق مکل عزیز ستر گئے بوٹی بوٹی روتے دا غیرت نصریش ہے چھ محبوبتا تا قرآن رسول ویلے رے تورات در تا رسول ویلے رے انجیل در تا رسول ویلے رے زبور در تا رسول ویلے یولک سلیر زرم بیہ رسول منلے نو محبوبہ سنگ بدانا مکٹ کما کونانو سردار علی سے تویر آشا علی سے قال راغ یا رسول اللہ مبارک حاضر ملبئی محبوبہ حکم کا وجہ سر در زربان زار کما
بچے بل ڈڑے تمہیں روری رضاعی رور میں بل طرف لمزم وہ بچے راش او دا محمد ندانا مد رسول جدا کا کافران نمنی مشرکان نمنی مفسدان نمنی ملحدان نمنی دا کعبی دشمنان نمنی دا دین دشمنان نمنی منافقان میں نمنی اسطور پور دکھڑی زماوی نم جدا کئی ستاوی نم توئی دا فاروقی نم توئی دا صدیقی نم توئی ما اللہ مجبوری چھ محبوبا ور خبردار چھ دا صحابہ کراموی نتوئی نشوی یا اللہ صحابہ کرام انکار کئی اقی غیرت کری دی نابود کری ایمان مضبوط زمانہ میں رسول نکٹ گئی کونان سردار تا حکمران چھ محبوب قلم واقلا او خیر دے دا صلح دا پہرتت رسول جدا کا خیر دے اسمان دا رسول اللہ وی قرآن دا رسول اللہ وی تورات انجیل زبور دا رسول اللہ وی فرشتگان دا رسول اللہ وی یولک سلیری زر نبیان دا رسول اللہ وی سبا صحابہ کرام اولیاء کرام دا رسول اللہ وی محبوب اللہ رسول اللہ من لے و محبوب اسے تجدہ کو جگڑ مکوا کونان سردار چکلا قد رسول اللہ کلمہ جدا کا صحابہ کرام باندے دمر خبگان راگے چھ دتن دے نفس مکپرے وقت القنے اوچھو شونڈے اوچھ دی شابان زن کدن تن در آگلا یو طرف تنور گرم شوے ہو بل طرف تزمک گرم ہوا خواران غریبان دا پیادل مزرم زفلیو او دا کونانو دا سردار دا محبت پجال کنگیرو یہ ملگر پا خدا میں دے قسم ہوئے صحابہ کرام باندے بیوش رازی چاو باندے دا تند جل رازی الخنے ہوئے شندے پترونی وال او صحابہ کرام مقبولیس شندے رپے صدیق اکبر دوائی چھے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے لگے غندے ہو پکار دے دا جانان دا جدائی غمز پلیو دا زنکدن تندر آگلا صحابہ کرام جدوار جانو سردار تر آگلا و بابو بستا پتنگان تگی دی یو طرف تا اگی دی بل طرف تا تگی دی محبوب بل طرف تا ببرن انوار دے ہلان دے نظم کا گرملا یہ محبوب بسر سر دور پاک پی ابلدی محبوب خستا پا دل باندے قربان دی دانا تکلیف و خفگان کر آگا الکل حجدے محبوب دوبو انتظام والا پکار ہے کونانو سردار میں صدیق اکبر توائی مسافر ماں دلتا من کورشتا نمی دیرشتا نراتا کوئی ہوچی نمعلومات صدیق اکبر توائی رازا چھ اللہ تعالی جوڑا کو یا اللہ زما صحابہ کرام لو براکا رب کریم جبریل امین تو فرمائے چلال شاہ دا حدیبی ازمکم اللہ تمالو ملال ورطوائے دنور گرمین ورطمالو ملال ورطوائے صحابہ کرامو تندن ورطمالو ملال دا صحابہ کرامو منم اللہ تمالو ملال کا صدیق اکبر مانو بغستوے نما بدا دے غرنا اوبور کروے کمانے اوبغستوے نما بدا زمکن اوبور کروے ما بدا اسمان اوبور کروے خوچ صحابہ کرام تا تسوال کو اوتان اوبغوارے نو محبوبہ زبو والاستاد بدن اوبور کما رب کریم دا محمد رسول اللہ بدن مبارک کے خوبی ندا
بدن مبارک کی روح کے دے بدن مبارک کے خلی دے اللہ فرمائی زمان دا محمد رسول اللہ بدن مبارک دا تمام جہان رحمت دے دا دوارو جہان نعمت دے زمان دا محبوب پا بدن مبارک کے دا جنت شراب ملاوی گے صحابہ کرام پا محمد رسول اللہ میں کھلچ محمد رسول اللہ میں چار دام کھائی نور اغا چار دام بلان دے نبری دی پزاہنی پور کھائی چھے جانان لہری تکی صحابہ کرام پزان پور کھائی کبل غم و خراش کی تکی صحابہ کرام پزان پور کھائی یا رسول اللہ صحابہ کرام در سر مینہ کھائی او پدغ مینہ کھائی دمر دیر دی جستا دا بدن مبارک لگے دلیو بزمکے تنبرے یا محبوب دا کاسا واخلا او پدے کاسا مبارک کی گت مبارک کے دا یا رب العالمین دا محمد رسول اللہ گت مبارک کاسا کے ولکی دے ویزا بد جنت دا شراب نلکی راولم او دا جانان بدن مبارک گتو کے براش یا محمد رسول اللہ میں چکل کا سکے ولی گت مبارک کے دا جنت شراب دا جانان پا بدن مبارک کے راغلا علکہ صحابہ کرام راشائی دا محمد رسول اللہ پا بدن مبارک کے دا جنت شراب دی علکہ خلی مبارک کے سپند اللہ سو صحابہ کرام سو گوئے کے مری گی سوک تے مشکونہ ڈکائی سوک گوئے کے پہ غسل کئی سوک چار دامونہ کئی خود جانان دا گتو مبارک ہو بن ختمی گی یا اللہ دو بابا دے ببلا طریقہ ور کروے اللہ فرمائی دا جانان دا بدن مبارک دا بہر زان باندی مگے اور گچے دا جانان دا دن بدن عبد دیزنن تموار رسومات رب العالمین دا محمد رسول اللہ پار ادا مین لے کونانو سردار مبارک میں دا اللہ نقبوس ایسا بکرام ڈارک بم دا اللہ نقستوے وی ڈارک تننو محمد رسول اللہ نقوارو باغبرال دا اللہ نقواری دقا وقتا بکرام تندمات بیاورتوائی محبوبہ اگیو کونینو سردار وقت فرمائی چپا ہر احلونو بارونو کے روٹے دا وی محبوبہ روٹے بادو غرمو وحل دا دیہرو چدا محبوب کریمہ اگر روٹے خوڑلی نشو سالنو ترکاری نشتا یا اللہ صحابہ کرام روٹے او نشتلے او کشتاغ او چلا یا اللہ لگیو او بدراکن اس والا سالن مراد صحابہ کرام لروٹے لاللہ شاعت ورک چی محبوب دا شاعت و آخلا ام پکی دبی دتن شفارا ام پکی دبی مارے شفارا ام دا جنت نعمت دے محبوبہ چی دی پتا قربان دے زمان نعمتو نبد دوین قربان وآخر دعوانا ان الحمد لله رب العالمين اللهم ربنا تقبل منا انك انت السميع العليم وارنا مناسكنا وتب علينا انك انت التواب الرحيم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين وصلى الله تعالى على حبيبه محمد وآله وأصحابه أجمعين.